بروتوكول بروجرام كا حال ورور او كلو هايست كان او كره ما جرو وكانو كو اين كان بيك كو جلينو تدوينها نو لينهي امتحان كان نغا ودا قاده هي مال جلينها انا سمي عيد كلو سبت شنو كوما درسن نك ليرادو تيمو انا قسم بو ودا وانا اسليهي انو كان بيك وان بلابنا فروم كورنر تو كورنر يقولها يجي دحولن يدي قديدي محلون شيء هو جان كيوردمي وابلابنا برنامج كده ونودي ما حال قبل سووا عمله تلو والله شيء أنا ما دقي سنو حلي قولي قبل كا مرات شح وقبل كتر سنتي السلام عليكم ورحمة الله وبركاته ضوضيال هل كان يوم ام تي في دورشين كا سومالي لان ورضا يتم دحتوه إذا أيه وديار قلوبي قدم بي وكسع على سومالي لان يضل الله فيلا ين دورشين كان أي دعان صدح يطبعا كبيش نوفمبر سنة كان لوضع كوني أفريلا تنكا doorashada waxa ka qayb galaya urur siyaasadeed oo gaaraya ilaa 7 urur siyaasadeed iyo waliba 3 xisbi qaran ee hore ee u cid kulmiye iyo wadani hadaba ururada siyaasada ee ka qayb galaya waxa kamid ah urur siyaasadeed ka shacabka kaas oo imika ay taagan tahay arin khilaaf ah oo gudahooda ka dhex jirta waxaan halkan hore ugu wareysanay oo wareysi ku siiyay MMTV maxamed maxamuud haashi timo oo sheegay inay gudoomiyaha urur siyaasadeed ka shacabka hasee shaarintaasi waxa diiday oo xafiiska MMTV nagu soo booqday sheegay inuu isagu yahay gudoomiyaha ururka shacabka Dr. Maxamed Warsame Ducale oo isaguna kamid ah aqoonyahanka Somaliland ee MMTV ayuu nagu soo booqday oo hore waxa weydiin doonaa bal waxa uu ka jawaabayo halkan studio-ha nagu yimid Maxamed horta aad iyo aad baa u salaamantiin waxaan si khaas ah u salaamayaa MMTV oo had iyo jeer ku taxa isku taxallujisa wanaaga horumarinta iyo u warramida dadweynaha marka xiga waxaan aad iyo aad u salaamayaa xubnaha ururka shacabka Soomaaliland oo ku kala daadsan lixda gobol ee wadanka marka laga soo bilaabo Awdal Maroodi Jeex Saaxil Togdheer Sool aan Senaag xubnuhu registerka waa imanka ururka sidii waxay ahaayeen kun kun qof in ay xubno ka noqdaan sidii xisbigu ku soo baxayay oo gobol kasta kun taageerayaal la jireen kunkii taageerayaasha horta waa kuwa gobol kasta waa kuwaas marka waxaan leeyahay iyagana waxaan u halka salaan uga dirayaa salaan kashka iyo laabta oo mid ah waxaan ku baraarujinayaa alaabtana soo dhaaftay konton cisho laba bilood wax ka yar baa ka haray doorashooyinkii waa 13 November 2024 marka taageerayaasha meel kastay joogaan ama bari haato ama candhadhe haato ama galbeed haato inay u diyaar garoobaan sidii ay uga qayb geli lahaayeen doorashada oo ah mid taariikhi ah Soomaaliland oo ah yoonoches inay adduunyada istusto walaagii 33 sano ay soo samaysay ay soo qabatay in ay tahay maantana halkii ugu dambeysay marka waxaan leeyahay xubnaha ururka diyaar garoobe okay Dr. Maxamed Warsame halkan waxaan ku wareysanay laba cisho ka hor timo oo ah gudoomiyaha ururka shacabka aduna imika waxaad leedahay waxaan ahay gudoomiyaha ururka shacabka si isu waafaqaysaa in laba xubnood oo ka watirsan ururka siyaasadeed shacabka inuu mid kasta uu gudoomiye sheegto horta waxaan kuu sheegayaa dee sharci baa jira waxaa jira qaynuun baa jira constitution baa jira horta xisbiga ururka shahaadadiisi waa taa oo kuwa 6,000 ee xubnaha ahaana waa kuwa oo mid kasta identity-gii ma garanaysaa aanu hayno anaana haya isagu ma hayo second political program-ka ururku waa ka maaha ururku meel dhowa la isu qabsanayo oo la leeyahay ma garanaysaa ku qabsa ku qadimaysidi sharci baa jira institutions baa jira kuwaasu baana kala saari ciddii ah marka waxa weeye waxaan leeyahay candhooftaada qoyada tubiskeeda iyo noches
قصك إيه اللي بعتدنا ودا حد الصومالي وما باهنا إن نقصبوره دورش إنه ديار جروبنا أنا وحنا أوه استعون وح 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 وضان ما ها هل حبنا أما لبا حبنا أو جلها دحو أو الله سعته مشرت أوكي إن وحنا أجن هاي دكتور محمد رسمي إن أورو كان شعبك وها أورو كيم كان سوي قدومي هروها سياسي إن سلايبان حقلته توسية إن كبعدنا واقصو سيد سمالان كدك دكتور كبحي مركا ايدينكو اديق يو تيم او ام غدوميا اوركا اسكو هيستا شعب يو دوشلو دير جروب يو ان سالحان اوكلا اديق غورما غدوميا اوركا لغو دورتو اينا مغناس اورتي واحد جرا حبرا اي حبرا اصلا اي سوغين غد ديوان غريتو قوفكو ماركو كاتوغو غدوميا اورور كاتوغو اما وخدو ما هوغا تاغي اما كا مغنادو اما هادوفو اما واخ كلا با كو دحانه و خو سو قورا واخ لا يراهدو كسمت انت او مقن يحي ورتا انو يسو قري ماركو اني يسو قري قدوميها اوروركو وا محمد ورسمه دعاله اسق غديده ديوان غلنتنا تدبدود با واي سخينه وحا يلاهدين محمد ورسمه دعاله با قدوميها ماركا غديده ديوان غلنتو وحان كعود صلها يا دقيقة قدي الديوان هو الشرعي هو هيستمع قرنا هسا إنا إنا ده أرنتا حللا أنا واحد قبى سايلنس إس نوت أنا أكسبتنس إنا عاموسان ما ها قدي ده ديوان قلنتو مدة كلا واحد اللي يري شربو قبتي أو استقال لوجو تورتي هرت الشركة اسمه بتشرو قدي الديوان قلنتا تشوتشي سي أوفيشال أو بابليكا أو اللي يري ما بتشرو وقدي ده نبت قريه لا تشوتشي سي مال الله على مال لغو طورتي نينكن لقران مايو آنيقا سقال يلا تاكي بيشا يا اسو يمادين قوليه دحوردا من واهي سانا ريكوريسكي اولا يغو طورتي قدوميها مركبوكو مال بان قاربان ها سو ماها حقلتو سايقا سو ايسو ايد مضي مركي دنبانا واساسا يغو طورتي قوليه دحي انا لا قوليه مدى كلاوي حكو شيقيا اورور كان ورتي حقله توسي مال هاينا وقول أورور كان أنا قفان دي فادر سكيبر أنا قي حقله توسي سمايني خرش كليني مالك استا لحد قبل با وحي مقرنا سا مال قلينها أنا سمي عد كلاس بيت شنو كم أقدر سني كلا يلا هذا تيمو مركا ده I don't know وحلاه وتشيدو أنا وقسم بوق وضابان إسلاه إسلاه ووضو وبوق غلنا يو دورشوين كاسو ما لنا رداي. أوكي لكن سمعت تمر إن محكمة السرعة يحكم كاسو صار تاي ليهين إن تيم يو يتيم لسعودا بع إن أورو كان إن ما ملكيسا. أنا يقول محكمة داسرة. سو بركة محكمة وحكومة يسو سو لبض درفو إسحية سو ماها سو إن لبض درفو الله يرسو ماها قلت أنا قل يميل حب محكمة داس ما أوجي. ورقد لي سوسيول الواحد حصل حكومنا ما عرق مد اللباط كأوت حرا عياني لي شربوا قبصاتي أو قلا ده حي يسوي يسقى على قط دورته محكمة دي وين شوكتا محكمة عطين تمطى أنا وشركة اسمه متشرو ما نود عن وين اللي تشوتي دولة ده أنا تشوتي سي بركة وعوي ماشى على قط دورته اللور تحرا على يلي شربوا قبصات الشركة حصل على قط صار دورته محكمة دي يلا عطين تمطى أنا أقول وانو قبض التعود دي لي محكمة داري هرت الله. ولي قال كل جمعي قال التعود دمية. ولي اللي جمعي قال. أوكي مركا إذا كنت سألها نقول ما دام ودي دورشة دي نايم كم دول لا بلوت كير كارسنت هاي. إذا كنا أوركي شعب كنا لبا قدومي أي كلا شيء جانيان. تاسو كلا سهلة سكوما أها أوركي نيد دورشة دي ترتكب دوني نقوله إن يبغى تكون قط. أوركي وحلي شن هي تضبات قالها الدحاء. شن هي تضبات قاسو from Seoul سناك تقدر ساحل. مرود الشيح إيو إلا أوضل بي كلافاقسي شان يتطبعتك كاسو بانا دورتا قدوميه شان يتطبعتك بركة رشيل سوية أنا انتي سقوتي ما كورم كاهيد أنا يدورتي ها عاديو ماشا لغو دورتي قولاد عماشا يقوشي مادين محكمة دورة ها عاديسو وها ديحقاشو واتنا نكدونينو إنا يسكتو شير آنشيرين إن ترى هذا شركة سان كدورنا إنكا مركا هذه شركة سوتشلو قلنا عزيزي مادن يا أنا أقول لكن أنا أقول
بشه وحنا فاس اكتوبر برامي سا كان بيك انه كان بيك هو برامينا فروم كورنر تو كورنر يقولها يجي دحولن يجي دي محل ونشي هو جان كيو دمي وا برامينا بروجرام كده وا نودي وا وات ذا كوردينال دن وي ما هال غوبل سي وخ مالي تلو وا لا شيغ انا ما دغيسن وخ لا يقول غولكا منود شيخ وجيب لي كتر سنتي يو لكن واللحظة قبل بقى وكتير سي أوركم وأنا نبلاه هنا ما أنت شرع ونوع قلاده إن كان بينك الله قاله وأنا نقولينه أنت أنا وحنا كسوينا محكبته ده حق بانو لا هاي وداني بانو هاي حق بانو لا هاي هدي وحنا تشوجي بالله يقول حكومي ده محكبته بالواحد دوب هو يكتب أوكي بكذا محكبته دعوته قد سينا كلام حيت هاي وحنو قد بنا لنا هاي الشركة اللي هي محكمة قوان كاي صوصة ارتي وقوان خلطا ومحكمة اللي مرين هبابي اوكي مكا قول ما الذي قبت انت صار هنا كله قوان اللي تكسينا يو عمل قلي دعودين ودعوة دي دواي تالا وينور لنتي عنا وحن بقى لسوك هي قدوميها قدوميها محكمة الصرع هذا الحاج علي انو مديو واحد ديرانا غادر ما يسيه وا a couple of hours because وحال حكومة محكمة الله هرديجي ووحان شرين به وبينا أوكي مركا إن مدام أو ده كان بيكن بلاس شيء سلة كان بيكن بلاوينا سجن هكذا نفكر شيء كده تسوق على سو ما نقول كرتو إن إن ده أوركي بده بتكون نقطه إن أنا إلا يدون قان لجاري ده مخاولي سي بلاو ده وانو بلاوينا لكن institutions كا هي أدها شرعية أولى يعني أنا أي كلا صاران لتان iyagaan xaq ugu leeyahay aan xaq ugu leeyahay oo ururku xaq ugu leeyahay oo xubnihii soo dhaw xaq ugu leeyahay in wadadii saxay sharciga dhigay loogu inoo dhigay in waxaynu nahay wadan qawaaniin leh sadukaasina qawaaniin baynu ku soo dhaqmaynay qawaaniinteena lagama gudbi karo minihin banana republic waxa ilaalan gaalada wadan kan sharab culay shuruucda hal raaco that's it وانا كلا بح ولا كلا بح يا اوكي ان اسا ما كان برتنا كو ريسن او كو هلي افكا دي روسياسيدت كا ان شعب كا وحنو شيغ اسا برنامجيه يو مغانا سو خلي ادلو فتو كان برنامج كو هيسا ما كان بل ادق برنامج كا بل انو ايغن مخي برنامج دوني سان ادك عودك دوني سان كو مخي هورتا برنامج كا انا بوليتيكال بروجرام وا كا هي وا كو تسيا هي بوليتيكال بروجرام كا حال اورورو كلو هيسا كان او كره ما جير وا كانو كو اين كوين كان بينك كو جلينو تدوينها نولين هاي امتحان كان نجوا رقالة ورهانا وأنا وحوي ما أرانا إنه ماذا حتقول لنا دوني أنا أربعة دوني لا لكن ما عن دوني إنه وح وضن كورن أما عافي ما ذا أما وح برشات أما بيرات أما بيهات ميت كستة هل كي تشوك توم ما أنت بيس لام بينا قالدو هل كي ما أنت تشوك وح شوك marka halkan uu ka qaadi lahayn iyo sidaan uga qaadi lahayn iyo magaranaysa programka uu dejin lahayn for the next anaga oo position dele wax sadex dhexdii xusuuba tarbaan ugu madaxweynuhu tartamayne laakiin oo position waxa weeye ma aha position inaad mucaarad u noqoto oo position waxa weeye inaad ku taageerto xisbul xaakimka iyo dowladda markaa jirta markay wax fiican qabtaan aad tiraahdo that's good waxa weeye markay ka yara magaranaysa ka yara dhacaan aad tiraahdo waa malaha wax fiican inaan sidan usoo dusino programkan every sector bulshada ah wuu saxaya timo ha keeno programkiisa aad iyo aad baad mahadsan tahay daawadayaal kaasi waxa uu ahaa doctor maxamed warsame ducaale oo isagu ah aasaasayaashii urur siyaasadeedka shacabka ee Soomaaliland sheegana inuu yahay isagu guddoomiyaha rasmiga ah ee golaha dhexe u doorteen ururkaasi inkastoo isaguna halkan uu noogu yimid timo oo ah oo sheegay isaguna guddoomiyaha urur siyaasadeedka shacabka inuu yahay waxaana muuqatay in kala duwanaan dhinaca fikirka ama dhinaca guddoomiyanimada ururkaasi ay jirto arrintan waxay kusoo beegmaysaa iyada oo shalay ay soo saareen guddida diiwaangelinta ee Soomaaliland khilaafka dhex taagnaa ururka Hilaac oo isagana loo xukumay Professor Ahmed Ismaaciil Samatar arrimahan ayaa inta badan waxa ay ku soo noqdaan ururada siyaasadda gudahooda intaanu barnaamijkan la mid kulmi doono waxaad ka tagayaa asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu usoo wareego la jaanqaad dunida casriga
oo ku maamulo abka daha balaas nolol maalmeedkaaga maaliyadeed. Hadda kala soo dagaab store iyo play store abka daha balaas.